جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ 27می آئینی ترمیم ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ نہ بوتگ۔ 27می آئینی ترمیم ءِ ڈرافٹ دیما کئیت اِنت، چریشی ءَ پد ما چاریں مارا انگت ءَ مسودہ نہ رستگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءِ بابت ءَ انوں ہچ وڑیں گپ کت نہ کنیں۔ دیم ءِ ہفتگ ءَ آئینی ترمیم ءِ ہچ وڑیں ڈرافٹ دیما نیتکگ۔ بلاول بھٹو ءِ حق ءَ اِنت کہ وتی ہیال ءَ درشان کت کنت۔ درستیں گل ءَ شور ءُ سلاہ ءَ پد ایشی ءِ ڈرافٹ دیما کئیت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ ہندوستان ءِ جنگ ءَ ہشت گراب دور دئیگ بوتگ۔ لہتیں روتاکاں داتگ اَنت کہ ہفت یا ہشت گراب دور دئیگ بوتگ۔ یک روتاکے ءَ ہال شنگ کتگ کہ ہفت گراب دور دئیگ بوتگ، یک تاوان رستگ۔ روتاک ءِ نام ءَ نہ گراں، بلے گیشتریں ہال دروگ بوتگ اَنت۔ دوئیں ملکانی جنگ ٹرمپ ءِ کمک ءَ داشتگ۔ ملک ءَ درقانونی جہمنند ءُ افغان شہریانی ہلاف کاروائی برجاہ۔ بنشون ءِ ردا جعلی پاکستانی شناختی کارڈ ایر کنوکیں افغان شہری نادرا ءِ نشانگ ءِ سرا اتکگ۔ ہاسیں سافٹ ویئر وسیلہ ءَ مشکوک شناختی کارڈ نشاندہی کنگ بوتگ، چریشی آسرا 2.5 لکھ ءَ چہ گیش مردم جعلی پاکستانی شناختی کارڈ ایر کنگ ءِ انکشاف بوتگ۔ ایجنٹاں زر زوران ءَ درملکیانی ریکارڈ جم داتگ۔ فلیپائن ءَ زورا روانی طوفان کلانگی ءَ مزنیں تباہی آورتگ۔ میاں استمانی ہال رسانکدار ءِ ردا فلیپائن فوج ءِ ہیلی کاپٹر جزیرہ منڈونا ءِ دمگا کپتگ ءُ تباہ بوتگ۔ درستاں گیش تباہی جزیرہ سوبو ءَ بوتگ۔ اودا 39 مردم ڈبتگ ءُ بیران بوتگ۔ جزیرہ بوہول ءَ چہ یک بیرانی ءِ ہال اتکگ۔ انگت داں 10,000 ءَ چہ گیش مردم محفوظ جاہاں سر کنگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ ہیلی کاپٹر ءَ ٹریکٹر ءَ گوں برگ ءِ ویڈیو وائرل بوتگ۔ سوشل میڈیا ءِ سرا حکومت بلوچستان ءِ ہیلی کاپٹر ءَ ٹریکٹر ءَ چہ برگ ءِ وائرل ویڈیو ءِ تہا زانگ بیت کہ بلوچستان حکومت ءِ ہیلی کاپٹر ہما کہ سروزیر بلوچستان ءُ صوبائی وزرا ءُ افسران ءَ صوبہ ءِ جتا جتائیں دمگاں تر ءُ تاب ءِ ہاترا کارمرز بیت۔ گھوٹکی ءِ رونتی کچہ ءِ دمگا سے قبائلانی نیاما جنگ ءُ چوپ بوتگ۔ اے نیاما تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ شش مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپیانی تہا دو زالبول ہم ہوار اَنت۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءَ گوشتگ کہ سے قبائلانی نیاما کوہنیں دژمنی ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ویل ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ۔ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ تناظر مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون ءِ گند ءُ نند طے بوتگ۔ اے گند ءُ نند ءَ مزن وزیر ءِ کارگس ءَ پیپلز پارٹی ءِ ڈل ءَ گند ءُ نند ءَ پد ڈل ءِ سی اے سی ءِ دیوان ءِ ساڑی بوگ ءِ ہاترا کراچی ءَ روانہ بیت۔ بنشون ءَ اے گوشتگ کہ گند ءُ نند ءَ 27 آئینی ترمیم ءِ درگت ءَ تجاوز ءِ سرا گپ بوتگ۔ پیپلز پارٹی ءِ ڈل ءَ وتی تجاوز مزن وزیر ءِ دیما ایر کتگ اَنت۔ دومی نیمگ ءَ حکومت ءَ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ ہاترا سرجمیں کوشست کنگ ءَ اِنت۔ لیاری فٹبال اکیڈمی ءَ وتی جوانیں کارکردگی ءِ راہ برجاہ دارگ ءَ سنگاپور کپ 2025 ءِ سیمی فائنل ءَ سر بوتگ۔ سنگاپور ءَ بوؤکیں ایشیا مزن ورنا فٹبال ٹورنامنٹ ءِ بوائز انڈر 16 ایونٹ ءَ اکیڈمی ٹیم فائنل ءَ سر بوتگ۔ رستگیں ہالانی ردا لیاری فٹبال اکیڈمی ءِ ٹیم ءَ سکیں گرانیں مقابلہ ءَ پد کوارٹر فائنل ءَ انڈونیشیا ءِ مزنیں ٹیم ءَ ایف سی آر ءَ شکست داتگ۔ اے مقابلہ مقرر کتگیں وہد ءَ 0-0 ءَ چہ مھکم بوتگ، بلے واتر پینالٹی شوٹ آؤٹ ءِ وسیلگ ءَ چہ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ کہ آجوئی ءِ راہ ءَ وتی جان ندر کنوکیں کشمیریانی خراج تحسین پیش کناں۔ گوستگیں ہشت دہکاں چہ بھارت کشمیر ءِ سرا زوراکی کنگ ءَ اِنت، ہما کہ میاں استمانی قانون ءِ ہلاف ورزی اِنت۔ پاکستان کشمیریانی سیاسی، سفارتی، اخلاقی حمایت برجاہ داریت۔ یوم شہدائے جموں ءِ موہ ءَ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ 6 نومبر 1947 ءَ جموں ءُ کشمیر ءِ تاریخ سیاہیں روچے، ہما کہ مروچی داں یک تازہیں ریشے وڑا اِنت۔ نہ منتگیں اپوزیشن راہشون محمود خان اچکزئی ءِ سروکی ءَ اسد قیصر، علامہ راجہ ناصر عباس ءُ مولانا فضل الرحمان ءِ لوگ ءَ سر بوتگاں۔ اپوزیشن راہشونانی مولانا فضل الرحمان ءِ گوما گند ءُ نند، آئین ءِ ترمیم ءِ بابت ءَ گپ ءُ تران۔ گند ءُ نند ءِ مول ءُ مراد 27می آئین ءِ ترمیم ءِ ہوالگ ءَ چہ اپوزیشن اتحاد ءَ را مھکمیں۔ لائن آف کنٹرول ءِ دوئیں نیمگ ءَ کشمیری مروچی یوم شہداء جموں ءَ دارگ بوگا ایں۔ ڈوگرا فوج ءَ 6 نومبر 1947 ءَ جموں، کٹھوعہ، ادھم پور ءُ دگہ بازیں ضلعاں کشمیر ءِ مسلمانانی نسل کشی کنگ بوتگ۔ اے ہما وہد ءِ ویل ایں وہدے کشمیری مسلمان پاکستان ءِ نیمگ ءَ نقل مکانی کنگ ءِ واستہ مچ بوتگاں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بھارت در قانونی وڑ ءَ کشمیر ءِ سرا قبضہ کتگ، میاں استمانی برادری کشمیریانی سرا بھارتی ظلم ءِ سرا چماں نشانگ بداں۔ پاکستان جموں ءِ شہداء خراج عقیدت پیش کناں۔ صدر مملکت ءَ مزید اے ہم گوشتگ کہ پاکستان کشمیری عوام ءِ اخلاقی، سیاسی ءُ سفارتی حمایت ءَ برجاہ داریت، ما کشمیر ءِ مہلوک ءِ ہمکوپگ ایں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ نیشنل یوتھ اسمبلی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءِ سروکی دانیال جیانی ءَ کتگ۔ گند ءُ نند ءَ ورناہانی کردار، قومی یکجہتی ءُ دیمروی ءِ عمل ءَ ہوار بوگ ءِ سرا گپ کنگ بوتگ۔ اے درگت ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ ورنا ملک ءِ باندات اَنت، وانگ ءُ زانگ ءُ تحقیق ءُ سماجی خدمت ءِ وسیلگ ءَ دیمروی ءِ تہا وتی کرد ءَ ادا بہ کناں۔ کلات ءِ دمگ سنگداس ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا کار ءُ موٹر سائیکل ءِ ڈک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران، وہدے کہ دو ٹپی، ٹپی ءُ لاش نادراہ جاہ ءَ سر کنگ بوتگاں۔ اے درگت ءَ کلات پولیس گیش کاروائی کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوگ ءِ سبب ءَ محکمہ موسمیات ءَ ڈکالی الرٹ شنگ کتگ۔ نیشنل ڈراؤٹ سینٹر ءِ نیمگ ءَ شنگ کتگیں سرکلر ءِ رد ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ ڈکال ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہم اثرمند بوتگ۔